نصور هنا يا جماعة الخير، ما شاء الله. ايش فيك تتمطق؟ اطلع فن. إيه. فن تقطيع. وجه بسم الله. بسم الله. هذه العيون ابو ريم. هذه هنا تمشي مسطرة. هالست كويس لانه هذا سناب الشركة بس، انه اعلان سناب الشركة بس. ترى الذبيحة ذي ما تكفي الجماعة كلهم. خذ اللي باقي من التقطيع انت يا بدران وروحوا طبخوه داخل مضغوط، ولا الليلة ما بتتعشى. الصحن كله. ايش اللي باقي؟ اللي باقي المعلم. معلم. إيه، انتوا يا بدران ان شاء الله. طبخوا مضغوط، انتوا يا بدران بس قل حق انا اقول بدران. والله كفو. سكين الجزار. ما عليك. جيران. لا مهبود بجنن شباب عندنا عشاء. يجيك سامي الحين، يجيبها لك سامي. حجيك جديد. لا تستعجل عشان خلاص حبيبي، خلاص السموح على در السموح. جالس يبكي، جالس يبكي بعد. مقهور مهموم. ايه. شلون فشلتيهم؟ فشلتيهم. مالي دخل انا، مالي دخل. اللحوم ياخذ اللحوم وهي ما بعد تنطبخ. خلينا اي والله فشل. العبرة هنا. اي فشلك والله ما تنام. مهموم.